تماشاوان هێژا ڕەوشە کول فرۆخانەیە سلێمانی ڕووداوی هەروەها ڕەوشە هەسەدە و ڕۆژەڤایی کوردستانی بەرپرسی ڕاگەاندنا پارتیا دموکراتا کوردستان سووریە لە حرێما کوردستانی خالد علی لە ستودیۆ میوانی منە بەخێر هاتی کەکەی خالد کەکەی خالد نەها یعنی جارنا هەندیتن هەن دەبێژن کو ڕۆژەڤایی کوردستانی ئەنگۆ پەیوەندیا لەگەڵ هەسەدە پشتگیریە ڕۆژەڤایی کوردستانیە براستیژی هەسەدە نونەرەیتیا ڕۆژەڤایی کوردستانی دەکە ئێوەرەوە بخێر باوەرم ئەڤ ئاخافتن یان ئەف تیۆرا ڤیرەنگی بەحسێ دەکێ چارچێوەی وێ ئەیدۆلۆژیا گۆ هەر تشتا یەک ڕەنگ دبینێ یعنی ئەو ژیت یان چارچێوە ئەیدۆلۆژیا پەکەکەدا یان دبن باندۆرە ئەیدۆلۆژیا پەکەکە یان چەپێ ڕاستی ڕادیکالدە کۆ ئەو ڕاستیەت خۆ دەدبینن خۆ ڕاستی دەدبینن یعنی ئیرۆ ئەمکانن بێژن قەسەدە بەشەکەش پێک هاتێ سیاسی ڕۆژاڤایی کوردستانی بەس تەمسیلە ڕۆژاڤایی کوردستانی ناکی ئیرۆ هەگەر ئەم لێ بنێرنە قەسەدە چەوە چێ بووە بەلکی بهتر مۆیە بکارێ شرۆڤە حالەتە قەسەدێ بکێ قەسەدەش ینی 2011 شۆڕەش لە سووری چێبوو نەفسێوێ هەر سلێمانیە جواتێک چێبوو ناوبەرە شاندێکی استخباراتی سووریا برعایەتە برحمەت بێ مام جەلال پەکەکێرە پێک هاتن کۆ ببن بەشێک کۆ شۆڕەشە سووری بن پێکردن هێدی ئەو یەپەکە هات چێکرد هێزی عەسکەری هاتن چێکردن و gelek dî komment pê hene yanî hem bo kuştina çalak vane hem bo çawe kontrolkirina deverê mesta serekî jî têde ku Kurd çawe ji derveyî şoreşê bibînin û têde serkeftî bûn têde piştî wê mewduê Daeş çêbû Amerîka hat serxetê xwestin şerê Daeş bin hêzek hebû hat bikaranîn ev hêz di şerê Daeş de ev hêza he hêzekî ev şer kiriye Amerîka piştgiriya wê kiriye gelek dewlet hebûn vîtoa wal ser hebû ji ber navê PKK li ser bû navê qesedê hat çêkirin Ereb jî têkelkirin ev girêdana Rojavayê Kurdistanê ew dikarin hêzekin Rojavayê Kurdistanê bes ew hêze temsîla Kurdistana Sûrî nake yani niha navê wê bixwe diyar hêzên Sûriyeyê Demokratîk û bixwe jî gelek caran bixwe hesede diyar kiriye peyede bixwe diyar kiriye ku em ne partiyeke Kurdistanî ne em partiyekî Sûriye ne partiyekî parastina serveriya Sûriyeyê xaka Sûriyeyê sînorê Sûriyeyê ne boçe hin alî yani bi ser wan de dixwazin bisipên naxûn Kurdistanî ne ew bixwe camêr xwe Kurdistanî nabînin dîtina te bikirin mixabin ew xwe Kurdistanî nabînin Kurd wa kotekî têxin Kurdistanê yani ew bîro baweriyê xwe de wa tune yani heta ev hêza he xwe dibînê tîyorekê wê îdeolojî heye ew îdeolojiya wê jî pêk hatiye ji dîtinên Ocalan wekû serokê Partiya Karkerê Kurdistanê ew dixwast wa tişta cêbecê bikin armanca wa serekî ew e yani îro armanca wa yani yek ji daxwaza dixwazin vê têbînê bînim civata wal Şamê bû Elî Memlûk re daxwaza Elî Memlûk ji wan û kêsa Kurdî ew cem wa kêsa Kurdî na cem wa mafê jinê ya sereke bû îdara Rojhilata Firatê ji Erebê Dêrê û Reqayê ew sebeba esasî bîn heta danûstandin navbera wa destekinîn têde ku hatiye destnîşankirin jî ku hesede bibe beşek ji artêşa Sûriyeyê li Rojavayê ew daxwaza wa ye bes rejîma Beşar Esed ew qebûl nekiriye rejîma Beşar Esed heta îro jî mufawedatê xwe de dibêjin ew tifaqa me pêşî PKK re kiriye em pabindê wê tifaqê ne em ti tifaqê dî were nakine yani wê tifaqê were nakin yani nuqta dîtir xala te kerim kirî behsê kirî ku nûnertiye bikin em nikarin bêjin qesede tune bes qesede ne her tişte jî îro yani xalekî gelkî giring hebû yani bi piştgiriya Amerîka û piştgiriya Fransa hate meşandin ew jî diyalog navbera Meclis Encumena Niştimanî Kurdî û navbera hêzin bi ser qesedê ve yani ew diyalog ji bo çi bû ew diyalog ji bo wê bû ku nûnerayetîk Rojavayê Kurdistanê re hebe ji ber îro temsîla netewî Kurdî Kurdistana Sûrî de yani Encumena Niştimanî Kurdî beşê serekiyê têde
او جی باشه کرد نواده جی هنه بس نه امت کارن تمثیل کی صد بکن نه اوت کارن تمثیل کی صد بکن لبری اتفاقا في شرشوي ده كي خالد يعني نها قبلكم مروف خو كردستاني بنافتك بيجوما يعني دخوازي بيشكريا كردستاني ور بكره خاكاوي عرديوي تمثيلية كبي كردستاني هذا انها بيشمرقين يعني حاسة دناف ده بمقابني باي تشابي تركان هنا راديكالين تركان هنا تشابيرين تركان ايكو يعني راديكال مارجينال دناف ده جهد قرن لي وكي قوتي زاني رينا دايكو بيشمرقي روش در باوریام ده ما مستحقرت بیجی هزه کی نتوی کردستانی پیوست حتی او هز نتوی کردستانی به با پندی پاراستنا برجوندین بلندی آسایش نتوی کردستانی به آسایش نتوی کردستانی بلکی اگر مکارن بیجن یعنی تعریف کی پناسه کی دروز جرها بس چند خالی سرکی تده هنه کرد 600 سالانه ملت کی بندستن ایرو ستاتو که اف ستاتو هریم کردستانیه کو او بنگها سرکی یا برجواندی بلندی گلی کردستانی هر چهار پارچانه کو ایرو پاراستنا هریما کردستانی کو یک شخال سرکی آسایش نتویا کردستانی اگر ام ببینیم یه پارچه تریج کردستانی ما هبونا کردات ده مثلا ام بجن کوبانی وقتی ما ترسی کی تنبونی هات سر بی بشکی سری سرکه جه آسایش نتوی کردستانی رو سرویجی جناب سروک برزانی بریار دا پیشمرگه رای کرن ور پیشمرگه الور شر کر آزاد کر آریکار بون ترد شده و وگران بانبری وی خطی هکران بیجن خطا نتوی کردستانی خط ندیتر هنه دخوازن کردا شخوارا بیخن مرتال و اجنده دولت دیتر بدن مشاندن يعني ام شنغالي بنيرن هبونا پککل شنغالي براوردي هبونا پککل شنغالي هبونا هزا پیشمرگه کوچو کوبانی بر هفدو بکن ورده موشوال هفدو دی خواندن دی خویا کرن که هزا نتوی کردستانی کی جانه و هزا کو دست دجمن کردا پایوانه کود خوازن هر سرکفتنه که کردستانی هبه کردایتی ده هبه تیگ ببنده ده كيكي خالد في شرشوي ده تخوازن بيجم يعني انها مسألة وكي تدس نشان كري حريما كردستاني ديروكا مودرنا كرد يعني دسكفتيا حريم مزن ياكو قلي كرد بدس خسي دا آستا نافخي و دا آستا نافنه تبعي دشي يعني اركي حركتين دن ريخستنين دن in parçين دن in كردستاني قري داي دسكفتين ديروكي in نتبعي آخر in نتبعي كرد و كردستاني دفعي چبه يعني هیز نتوی کردستانی قناعت آمده ارمان جایی که پاراستنا وستاتویا هیز دجمنی هیز کردستانی کو تکدانا وستاتویا اف ستاتوها ها ایرو وقتی نهال تشتا سلیمانی چی بو اف ندیورل تشتا بری عبدالله اوجلان جید گو خطا سرکی کو ام برنگه کی خراب نافتانی اف هرماها کو ام تیک بدن شاری خودی ده بردوام بکن ایرو هدف پککی و هیزن سر پککی ده اگر باشور کردستانی بیر روجاوای کردستانی بیر روشلاتی حتی الباکور کردستانی کو هر دریت خوازه مخموره کی پچوک جیچه کی مخمور وکو کانتونه کو کامپا کی چواهاتیه گرتن کسی نه پککه به نکاری ده نفس بستینه هیل مبکشینه نه انو ساغ بینه هیل مخواه بکشینه اوت خوازن همو پارچه کردستانی بخن زندانکش کردستانی یاره کس نکاری هناسه خواه بستینه و بخوازن بخواه بخن امرازک و هنجتک کو دجمن کردان به همی رنگ خراب دستکاری بکن و هر دست کفتنه که کرداجی ناو ببین سپاسیاتت کم که خالد علی میبانیم